इन्ना फतहना लक फतहम मुबीना लियग़फ़िर लक अल्लाहु मा तक़द्दम मिन ज़ंबिक व मा तअख़्ख़र व युतिम्म निअमतहु अलैक व यहदियक सिरातन मुस्तक़ीमा व यंसुरक अल्लाहु नस्रन अज़ीज़ा हुवल्लज़ी अंज़ल अस्सकीनत फ़ी क़ुलूबिल मुअमिनीन लियज़दादू ईमानम मअ ईमानिहिम वलिल्लाहि जुनूदुस समावाति वल अर्ज़ि व कान अल्लाहु अलीमन हकीमा लियुदखिलल मुअमिनीन वल मुअमिनाति जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हारु खालिदीन फीहा व युकफ्फिर अन्हुम सय्यिआतिहिम व कान ज़ालिका इंदल्लाहि फ़ौज़न अज़ीमा वयुअज़्ज़िबल मुनाफ़िक़ीन वल मुनाफ़िक़ाति वल मुशरिकीन वल मुशरिकाति ज़ान्नीन बिल्लाहि ज़न्नस्सौअ अलैहिम दाइरतुस्सौअ वग़ज़िबल्लाहु अलैहिम व लअनहुम व अअद्द लहुम जहन्नम वसाअत मसीरा वलिल्लाहि जुनूदुस समावाति वल अर्ज़ि व कान अल्लाहु अज़ीज़न हकीमा इन्ना अर्सलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा लितुअ्मिनू बिल्लाहि व रसूलिहि व तुअज़्ज़िरूहु व तुवक़्क़िरूहु व तुसब्बिहूहु बुक्रतन व असीला इन्नल्लज़ीन युबायिऊनक इन्नमा युबायिऊन अल्लाह यदुल्लाहि फ़ौक़ अयदीहिम फमन नकस फ़इन्नमा यंकुसु अला नफ्सिहि वमन औफ़ा बिमा आहद अलैहुल्लाह फसयुअतीहि अजरन अज़ीमा सयक़ूलु लकल मुख़ल्लफ़ून मिनल अअराबि शग़लतना अम्वालुना व अहलुना फस्तग़फ़िर लना यक़ूलून बिअल्सिनतिहिम मा लैस फ़ी क़ुलूबिहिम क़ुल फमन यमलिकु लकुम मिनल्लाहि शैअन इन अराद बिकुम ग़र्रन औ अराद बिकुम नफ़अ बल कान अल्लाहु बिमा तअमलून ख़बीरा बल ज़ननतुम अल्लन यंक़लिबर रसूलु वल मुअमिनून इला अहलिहिम अबदन वज़ुय्यिन ज़ालिक फ़ी क़ुलूबिकुम वज़ननतुम ज़न्नस्सौइ व कुन्तुम क़ौमन बूरा वमन लम युअ्मिन बिल्लाहि व रसूलिहि फ़इन्ना अअतदना लिलकाफ़िरीन सईरा वलिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ि यग़फ़िरु लिमन यशाअ व युअज़्ज़िबु मन यशाअ
وكان الله غفورا رحيما. سيقول المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم يريدون أن يبدلوا كلام الله قل لن تتبعونا كذلكم قال الله من قبل فسيقولون بل تحسدوننا بل كانوا لا يفقهون إلا قليلا. قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما. ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار ومن يتولى يعذبه عذابا أليما. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما. وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما. وأخرى لم تقدروا عليها قد أحاط الله بها وكان الله على كل شيء قديرا. ولو قاتلكم الذين كفروا لولوا الأدبار ثم لا يجدون وليا ولا نصيرا. سنة الله التي قد خلت من قبل ولن تجد لسنة الله تبديلا. وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم ببطن مكة من بعد أن أغفركم عليهم وكان الله بما تعملون بصيرا. هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ محله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم ليدخل الله في رحمته من يشاء. لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما.
إذ جعل الذين كفروا في قلوبهم حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما.